منهنجو ڊرامي ۾ ڪم ڪندين؟ چي ها ڇو نه، ڇو نه ڪندس. منهنجو بلوچ صاحب تنهنجي لاء ڊرامو آهي مون وٽ. جٿي به هوندين ڪيئن به هوندين توکي ڊرامي ۾ ڪم ڪرائيندس صرف ٻه مهينا انتظار ڪر. هي آخري مهينو آهي انشاء الله هن مهيني کان پوء مٿيون مهينو ٽرانسفر ٿيندو نئين پروڊڪشن شروع ڪنداسون انشاء الله بلوچ صاحب اسان سان گڏ هوندو توهان سڀني دوستن جي مهرباني آهي هن اسٽيج تي ويٺل سڀني دوستن جي مهرباني آهي کل ڀوڳ جي ڳالهه ڪري سگهان ٿو جي اجازت ڏيو ته هڪڙو لطيفو ٻڌايان ڀلا ويندي ويندي ڀلا ٿورو ائين هتان جي روڊ واري هوٽل آهي نه اها جيڪا اها باء پاس تي اهو اتي مان سويل اچي ويٺس هن کي فون ڪيم مون چيو يار مون کي موٽر سائيڪل تي کڻي وڃ. مان وڃي ڪرسي تي ويٺس ٿيلهو به رکيم مان به ويٺس. سامهون منهنجي هڪڙو همراهه ويٺو هي شهپر هيڏا. مون چيو ڪير آهين؟ چي تنهنجو ڇا وڃي؟ مون چيو منهنجو ڪجهه نه وڃي پر پڇان ٿو آهين ڪير؟ ڪير ڀلا؟ لوسي. مون چيو يار هن ڳوٺ جو ڪو چڱو آ ڪو علائقي جو معتبر ماڻهو آ مان هروڀرو ٿو هن سان ڳالهايان ان ڪري چپ ڪري ويهي رهيس. ويهي رهيو مان توکي چانهه کڻي آ؟ مون چيومانس او ابا! شهپر جوان جا پر ٿيندا آهن ائين نه ڀاء؟ شهپر جوان جا پر ٿيندا آهن ان جي سنوارت ٿيندي آ. توکي ڇا ٿيو آ مانجهند ۾ هزار حجام گذاري ويا آهن سيلونيون بند ٿي ويون آهن لاکا ۾ هيڏي هوڏي جٿي به وڃو ڇا ٿيو آ ڪرفيو لاڳو ٿيو آ ڇا؟ هيڏا سارا شهپر خدا جي مار پنهنجو نالي ۾ ابتو ٻوهارو کتو پيو آ. مونکي جهڙي ڇا آهي معتبري جي مونکي شهپر مونکي نه شهپر جوان جا پر مونکي نٿو وڻي چي نه وڻي هل پرتي ٿي ويهه چانهه گهرائي. مون چيومانس واهه واهه چانهه تو پي معتبر هي شهپر اٿئي ڄڻ اينٽينا تي ڪانء ويٺو آ. مون کي چيائين موچڙا هڻندومانء لوسي تون مون سان ائين نه ڳالهائين. مون چيو مان مون کي ڪجهه به چئو پر چوندومانء ضرور. هاڻي ڇا ڪيائين چانهه گهرائين چانهه وري پليٽ ۾ لاٿائين پليٽ ۾ لاهي وڏو شوڪٽ ڪيائين. مڇون وات هڪ ڄڻ ڪاڪوس کي پهچي آئي پئي آ. مون چيو خدا جي ڪا مار پوي اهو ڇا ٿي چئي. منهنجي مرضي آ. مون چيو تنهنجي مرضي هوندي چپ مان چپ رهيس. مان چيومانس ڀلا هڪڙي ڳالهه ٻڌ. انهي پليٽ ۾ چانهه لائيندو. انهي پليٽ واري چانهه ۾ جي مک پوي وات ۾ نه ويندي؟ چي وات ۾ ڇو ويندي؟ مون چيو ڇو؟ چي ڇاڻي باقي پڻهين لاء لڳرائي سمجهان. مون چيو ڀاء تنهنجي مرضي اسان جي جاء ناهي. توهان سڀني دوستن جي مهرباني آهي تمام ڪري هڪڙو دفعو نظر رونجهي جي لاء بلوچ صاحب جي لاء سائين محمد موسيٰ.